السلام عليكم اصدقائي، كنتمنى تكونوا بخير وعلى خير. مرحبا بكم في قناتكم وقناة نيوز الخبر. في هذا الفيديو اصدقائي غادي نشوف كيف علق الاعلام التونسي على اللاعبين ديال المنتخب المغربي اشرف حكيمي، الزلزولي وكذلك مزراوي. هذا المنتخب المغربي منتخب اللي هو جد قوي ومجموعة اللي تمتلك المغرب مجموعة قوية، وبهذا الشيء اللي واصل ليه المنتخب المغربي. وكذلك قالوا على ان المنتخب المغربي ليس فريق افريقي وانما فريق اوروبي بالنسبة للمستوى اللي حارب به على الفرق المنتخبات ديال الدول الافريقية. اصدقاء ما نطولش عليكم، خليكم تفرجوا، خليوا اراءكم تعليق like partage، ونتلاقاو في الخبر. في كاس المؤتمر برشا برشا كورة وبرشا شيخه. والحاجة اللي لفتت لي انتباهي انه في النهائي نتاع الدوريات الثلاثة حضور مغربي متميز جدا في اعلى مستوى، سواء في نهائي Champions League تلقى حكيمي، في نهائي كاس اوروبا تلقى مانشستر يونايتد المدافع الايمن المغربي اللي موجود معاها، وكيف كيف زاد في نهائي كاس المؤتمر باش تلقى زاد مغربي، باش تفهم انه المغرب كرويا اليوم تمتلك صحيت زياد، تمتلك الاختيار وتمتلك الاعداد وتمتلك الاسماء. مش سهل انه في نهائيات كاس اوروبا ثلاثة تلقى تمثيل مغربي في اعلى مستوى ولاعبين اساسيين وفارقين في الفرق نتاعهم. المغرب تملك اليوم افضل جيل في تاريخها وجيل قارع العالمية، مركز رابع في كاس العالم ليس من فراغ. شفنا المقابلات وشفنا النتائج، donc منطق الاشياء انه يكون فما زوز ثلاثة واربعة وحتى اكثر من لاعبيه في الادوار النهائية. البارح تفرجت في Coupe de la CAF بتاع Champions League كما قالوا كما يقولوها، فما تشيلسي وبيتيس ومانشستر اللي ربحت ب score عريض. هي وشكون مانشستر؟ توتنهام. نهائي انجليزي. نهائي انجليزي مزيان. واللي نحكي عليه ناصر مزراوي اللي هو مزراوي تاع مانشستر يونايتد. donc بالحق معناها فما جيل مغربي وش خاص كان جاو عندنا moins زوز ثلاثة جوارات نحن في ال championnat خويا ما يخلطوش finale و moins يقعدوا في ال niveau هذاك، خاطر sinon المغرب اذا هربت بينا تقول في قارة اخرى. المغرب هربت بالجميع اليوم، مش بينا احنا، بالقاره الكل تقريبا، بمستوى اللاعبين بال performance نتاع كاس العالم، ومنتظره تحقق des performances متميزة في les compétitions الكل. sinon في forme مريقل جولة باهي الحمد لله. ربح معنا سند عمار للتفاصيل. سند مباشرة من مراكش، مرحبا يا سند. اهلا وسهلا سند. مازال نعاودوا على السلامة، يلا كادر يقتل. اهلا وسهلا. عسلامة عسلامة. شحوالك يا سند؟ في معرض. شحوالكم؟ مرحبا بيك. الحمد لله. ايوه عندكم l'image وصوت مريقلين. هايل هايل، تصويره هايلة برشا. بحذاك هكا برتاي كبيرة. اي برتاي بحذايا هكا، تاي مغربي بحذايا. صح صح صح. والاخر تاع الطاجين هذاك. نعطيكم récap. اي باش نعطيكم récap على اللي صار اليوم. كما تعرفوا اليوم بدينا في ال compétition، لعبنا 6 ماتشوات. اي malheureusement في القرعة طحنا مع اللي هز ال coupe عم ناول. ايوه اللي هو بلفود، هذه اقوى équipe موجودة حاليا هنا، هي هزت ال coupe عم ناول. équipe مغربية ولا؟ بلفود ربح اي مغربية. اي هما ثلاثة équipe ات مغاربة اللي طحنا contre هم، بلفود جي تي ال وكوتام. contre بلفود كما قلت لكم اللي هي هزت ال titre عم ناول. ايوه ربحناها 3-2. لعبنا contre جي تي ال ربحناها 4-0. ايوه ولعبنا contre كوتام ربحناها 7-0. دي ربحهم الكل. اه لا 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 لا. ثم 5 و5 عليكم. هذه باب باب، هذه لازمها باب باب. اه لا لا لا. هذه 77 عليكم. شوفوا كيما تشوف سيد العميد احنا المعسكر بتاع فما علم تونس déjà موجود. معزو. برافو برافو والله برافو برافو. هذا المعسكر نتاع ديوان فاهم. قبل ما نجيكم ايوه باش يكون بحذانا سي جليل فرج، مرحبا بيك. ايوه هو ال organisateur نتاع 7 Cup باش يكون حاضر بحذانا. مرحبا بك. مرحبا بيه. مرحبا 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 بكم سي سند، مرحبا بديوان راديو في المغرب. c'est un honneur وشرف كبير باخوان تونسيين في مراكش. يعيش جليل، حبيت نقول لك هو جليل كان حاضر بحذانا في الماتشات الكل، تفرج فينا. أيوة. قبل ما نسالك جليل نحكيو على الدور، نحكيو على ديوان فهمي، تبعت تفرج فينا في الماتشات الثلاثة. يا اخي برشا هذا الفريق غنسميه انا ديوان اف سي بارسا. ممتازين، واحد التقنية واحد التكتيك ومولفين كيلعبوا جميع هذه اكيد، ولكن عندهم ثلاثة ديال الانتصارات. 9 نقاط مأهلين في les huitièmes de finale غدا ان شاء الله. ان شاء الله. وكنتمنى لكم. تكملوا حتى النهاية ان شاء الله. اي حبيت نقول حتى انا par la même occasion سماح، برافو على l'organisation، بالحق ما خلاونا مستحقين حتى شيء. احنا لعبنا 3 matchs successifs، معناها بين كل match و match فما ساعه، donc لقينا الماء متوفر، فما عباد معانا كان نستحقوا اي حاجة تكون موجوده. بالحق ما لقينا حتى قلق وما لقينا حتى تعطيل. برافو على l'équipe اللي نظمت 7 Cup السنه، يعطيكم الف صحه. ميكرو سند، ميكرو لضيفنا. ان شاء الله ديما متالقين فيك. ايوا اخي مشينا نقول لهم مرحبا بكم، اجيو شاركوا عندنا في ال International 7 Cup ديال مراكش، وانتم حليتوا الباب، وانتم اللي خصكم تتكلموا علينا، وانتم اللي خصكم تشجعوا الفرق التونسيين باش يجيو لعندنا، وغيكون حنا عندنا شرف كبير باش هزيتونا. اي surtout كي باش نهزوا ال coupe سي جليل. انا كنتمنى لكم، انا ما عنديش مشكل، ما بزاف تكونوا champions of the champions. حاضرين ال coupe باش تروحوا به سي جليل. ان شاء الله تمشيو بعيد ان شاء الله وترجعوا بها العام الجاي ان شاء الله. merci beaucoup، يعطيك الصحه، يعطيك الصحة. سي راديو ديوان، مرحبا وتبارك الله على الشعب التونسي. يعيشك يعيشك، محلاك، merci beaucoup، يعيش جليل. donc هذايا كان سي جليل فرج l'organisateur International 7 Cup. ندخلوا للمو هاو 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 السر، هاو هذوما les joueurs. هذه لا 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 لا، تعيشوا معايا الاجواء، خليكم على الاجواء. Ragazzi, allez allez. سامح، نعاودوا نفكروا اللي مازالوا كي خلطوا يسمعوا فينا. احنا توا موجودين في مراكش في اطار ال coupe the 7 Cup، هذه الدورة التاسعة ديوان FM. شاركت اليوم في les poules، ربحت 3 ماتش، الماتش الاول 3-2، الماتش الثاني 4-0، الماتش الثالث 6-0. ان شاء الله ترشحنا غدوه الساعة نتاع الصباح باش يكون عندنا ال huitième de finale ومن بعدها ال quart، ومعنا غدوه باش نكملوا ان شاء الله. برافو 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 les champions، عشان يكون ال titre. bravo les champions، bravo انت زاده سند على الخدمة الهائلة اللي تخدم فيها وال support نتاعك انت للفريق. برافو عليكم. راهو الصوت والصورة يجينا من عند سند، وهذيك علاش هكا خلينا مواكبين لحظة بلحظة كل ما يصير، وهذا مش غريب عليه سند. تحية لكم الكل، شكرا لمهدي بن عمر اللي مشى بالفريق لبعيد. اي اكيد اكيد. تفضل تفضل. نحب نشكر برشا nos sponsors. اي طبعا طبعا. merci beaucoup، merci beaucoup nos sponsors اللي وقفوا معنا في ال déplacement هذايا. ميرسي مساحة ام خلدون، merci beaucoup Exist، merci beaucoup CC Voyage، merci beaucoup Tunisair زاد على ال traitement spécial اللي عملوها لنا في l'aller وزاد باش يعملوها في ال retour. Merci لاي حد امن بينا وشجعنا وقال كلمة باهيه في ديوان FM. ديوان FM يمثل تونس في الدورة هذه، شرحوا بال coupe يا ربي. شكرا اصدقائي، حتى لا وصلنا لنهاية الفيديو. كنتمنى بهذا الفيديو كذا الاعجاب ديالكم، نتلاقاو في فيديو جديد، موضوع جديد، والسلام عليكم.